الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قال الله تبارك وتعالى في مقام آخر ما كان محمد أبا أحد من رجالكم ولا ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شأن حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھی آواز نہ درود پاک پڑھو والصلاۃ والسلام السلام علیکم یا سیدی السلام علیکم یا سیدی السلام اللہ تعالی دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطویب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالی اچ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن سادات کی بہار آل نبی اولاد علی فخر السادات نجم السادات صاحبزادہ پیر سید چند پیر شاہ صاحب زیب سجادہ نشین آستانہ عالیہ علی پور سیدہ شریف آل نبی اولاد علی فخر السادات پیر طریقت و رہبر شریعت عالم بعمل صاحبزادہ ولشان صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب زیب سجادہ نشین آستانہ عالیہ حاضر
ڈونگیاں شریف پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی تصویر پیر بخاری صاحبزادہ پیر سید حسن رضا شاہ صاحب بخاری آل نبی اولاد علی فخر السادات صاحبزادہ پیر سید حسین شاہ صاحب آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید حسنین شاہ صاحب اور آل نبی اولاد علی عالمی مبلغ اسلام صاحبزادہ والا شان صاحبزادہ پیر سید مستجاب علی شاہ صاحب شرازی دامت برکاتہم العلیہ فخر العلماء حضرت علامہ مولانا طاہر ضیاء صاحب نقشبندی زید مجدہ خطیب اہل سنت علامہ نوید رضا قادری صاحب خلیفہ مجاز آستانہ علیہ ڈونگیاں شریف اور دیگر علماء کرام محفل حاضری سرپرستی فرما رہے ہیں میں آ کر حکمن کھڑا میں تھے خطاب کرنے واسطے حاضر نہیں ہوں اور یقیناً میں ادو آیا جدوں میرے خیال نال کوئی نہیں سی مولوی صاحب آئے تو میں حقیقتاً پیر بخاری دے فیض نو اگر بیان کرنا چاہاں جتنا کچھ میرے ذہن وچ مواد موجود ہے تو گھنٹوں گفتگو ہو سکتی لیکن میرا دل نے چھوٹے پیرائے دے اندر میں تھوڑا وقت لواں تے گلا زیادہ کرا تسی بھی مہربانی فرماؤ گے چلو میں تھوڑی تھوڑی بھی کٹھی کراں گا تے جاندیاں تک بہت ساری ہو جائے گی عاشق پیر بخاری علامہ شہزاد حسنی صاحب اور جناب عاشق پیر بخاری محمد نواز حسنی صاحب میں اگر دیگر محمد مبشر حسن بٹی صاحب حیاض صاحب اور پیر سید آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید طلحہ شاہ صاحب بخاری میاں محمد شہزاد حسنی صاحب تو تسی مہربانی فرماؤ جتنے بھی خطابات ہوئے ہیں وہ سارے میرے نال خطاب کرنے والے اعلیٰ سن اور تسی بھی بڑی دیر دے بیٹھے ہو تے بیٹھے ہی ہو اے جنہ ہاتھ چکے نے بڑا چنگا کیتا ہے ساڈا ذاتی پنجہ ہاتھ اٹھا کے بولو سارے سبحان اللہ سردی میں نے بھی تھوڑی تھوڑی لگن لگ پئی جو وضو کر کے آیا میرا دل کیتا میں چادر لے لاں میں کہ جے میں ہی لے لئی تے انہاں نہیں لانی اے تھوڑیاں تھوڑیاں فیس تو اپنے ماشاءاللہ فیس ریڈنگ بھی ہونی چاہیے دیئے تھوڑا چہرہ تکاں گا تے کوئی گل کراں گا چادر چہرے تے تھلے کر کے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ اللہ تو سلامت رکھے جنہاں نے ہاتھ پیرے بخاری دے ہاتھ تے جتنے ہاتھ اٹھا کے بولے گا سبحان اللہ اے صاحبزادہ احمد رضا شاہ صاحب دامت برکات ملالیہ فرمان دے ہوندے اے ساڑا خلافہ دا سلسلہ تے بڑا لمبا ہے لیکن چیرہ مورا ویکھنا ہوئے تھے میں کیوں پیان دے ساڑے خلیفہ صاحب ہیں جی اے بھی عاشق پیر بخاری نے خلیفہ رفیق صاحب اللہ اینا دی زندگی صحت یابی نال دراز فرمائے اچھی آنکھو آمین رب العالمین نے ارشاد فرمایا اے محبوب صلی اللہ علیہ وسلم لب کھولیے میٹھا میٹھا بولیے ہو گیا ترنشر بسم اللہ پیار نہ کہلو سارے سبحان اللہ تو ایک جملہ صرف اعلی حضرت دا صرف جڑا سن لو تو اس تو بعد انشاءاللہ العزیز میں ترنمج پڑھنا بریلی دے بابے نے قل دا ترجمہ کیتا ہے تم فرماؤ اور جدو بھی کوئی بریلی دے بابے دا ترجمہ پڑھ دے او سبحان اللہ کہیں تو بغیر رہ نہیں سکتا تو جدو تو آڈے سامنے پڑھے آ جائے تو تسی بھی سبحان اللہ بولیا کرو اے محبوب صلی اللہ علیہ وسلم تم فرما میلاد کمیٹی محلہ محمد پورا والے بھائی جو ساتھ ہی آگے تشریف لے آئے میلاد کمیٹی والے محمد پورا محلے والے آگے تشریف لے آئے محبت نہ کہلو سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان حمید بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ
الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو کٹ مارا تے اللہ کو پاوا تے جے تسی ڈنڈی مارو خالی جگہ پورا فرماؤ اگلی گل نہیں میں کرنی سدا سی تقریر مان ٹل مار کے بولنا سارے نا سبحان اللہ لنگر بڑا پکے ہے یہ میں نشاہ انج ٹل مارو کہ تمہیں بھوک چوکھی لگ جائے تو لنگر چوکھا کھاؤ ہاتھ بلند کر کے ٹل مار کے بولو سبحان اللہ قل هو الله أحد لله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد محبوب صلى الله تعالى عليه وآله وسلم محبوب لب کھولو میٹھا میٹھا بولو سنے لال فرما دیو هو الله میرے محبوب نازا والے محبوب نے نازا والے محبوب نے بے نیاز تعارف کروائے فرمایا کائنات والے او اولا شریک جڑے ویلے کفار نے سنیا تھے کہن لگے 360 دے 60 بوتانو اے اللہ دا نبی جھوٹا کہہ رہے ہیں کہ کہہ رہے ہیں وحدہ اولا شریک سچے کفار مکہ بول کے کہن دے اے محمد عربی ساڑے خدا وانو بے کے فیصل بڑے ہوئے ہو فیصلہ فرما رہے ہو ساڑے خدا وانو بے کے انصاف کر رہے ہو اپنا بھی خدا سامنے کرو اسی بھی دیکھئے فیصل بڑیئے فیصلہ کریئے میرے مصطفیٰ نے آکھے مولا کے نو بے کھنا چل دینے آکھے سونے آ میں نو تے کلیم دی آکھنا بے کھے ایک ہی میں بے علامہ حقی فرمانے نے حضرت موسیٰ دے نال کچھ جڑے مرید آپ دے غلام ہتھ جوڑ کے رز گزار ہوئے نے لاج پالا اسامی جانے جتھے تو سا دیدار کرنے اسامی دیدار کرنے علامہ طاہر دے آسام جدو تجلی پئی حضرت موسیٰ بے ہوش ہو گئے دیگر جننے بھی مرید نے اتھے گئے نے سارے مر گئے حضرت موسیٰ نو ہوش آئی مولا میں کوئی مروان نہیں لے آیا سا فرمایا موسیٰ چپ کر جا یہ میں مارنا جاننا تے زندہ کرنا نہیں جاننا آئے آئے اللہ کون دیکھے آگے کون نہ کھے آئے فیقون پسو زندہ ہو گئے تے جدو ہوش آئیے تے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھے ہے مردین تے جدو مردہ زندہ ہے انہا ویکھے اللہ دے نبی نو اولی بولے ہو اے جو سمجھو موسیٰ پیر نے تے جیڑے زندہ ہو گئے اللہ دے امر نہ او مرید نے مرید جدو زندہ ہوئے نے تے پھر ویکھے آنے پیر نو ڈڑ کے کہلو سارے سبحان اللہ جڑے زندہ بیٹھے ہیں نا وہ بولے آجے سبحان اللہ سوال پیدا ہوندہ ہے جڑا بیوش ہویا ہے نا ہے اللہ دا نبی تیو بھی بندہ جڑے مار گئے تیو بھی بندے اکھاں اونا دیاں بھی دو تے موسیٰ پاک دیاں بھی کان اونا دے بھی دو تے موسیٰ پاک دے بھی ہاتھے اونا دے بھی دو تے موسیٰ پاک دے بھی دو قدم اونا دے بھی دو تے موسیٰ پاک دے بھی دو مولا
جے اے مر گئے سن تے موسیٰ پاک دا وصال کیوں نہیں ہویا تے جے وہ بے ہوش ہوئے نے تے وہ مرے کیوں نے رب آخیا یہی تے دسنا چاہنا مرید تے پیر برابر نہیں ہوتے چلو میں پھر جملہ کہہ لینا میں چانس دین لگا کیڑا بندہ سمجھ کے سبحان اللہ بول دے مرید تے پیر برابر ہائے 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 سلامت رہو اے جنہ ہاتھ چکے نے میرا دل کردا میں پیر بخاری دا فیض لے کے تے اے ہاتھ نو ایتھے ہی رکھنا ہے تساں اے چاند احتشام بھائی آپ اٹھ گئے انہوں نے تہاڈا لینا ویو تے جدو سی ڈی بن جائے آڈیو تے ایتھے ہنے لب جانی اے ویڈیو جڑی ہے اے کر لے جایا جے تے اپنے ہتھاں نو کر جا کے وکھایا جے ویکھ لو اسی پیر بخاری دے بوے تے بہ کے حضور دیاں نعتاں پڑھدے رہے ہاں مرن تو بعد ساڈا جنازہ وی اوہی پڑھائے جڑا یارویں پکان والا ہوئے محمد دی بارہویں منان والا ہوئے میں تے گلی گلی کھوچے کھوچے نگر نگر خیتے خیتے لاکے لاکے کئی نہ اڑا یا مصطفیٰ خیر و ورا آقا تیرے گیا اللہ تھانو سلامت رکھے آخن جنو جڑا پیرانو نہیں منتا پیا وہ جگہ دا پیر مصطفیٰ نو من گیا ہے جگہ دا پیر آمیر لالو من گیا ہے تے جنابے والا جڑا بڑا پیر آستان آلیا مدینہ شریف بڑے پیر جگہ دے پیر آمینہ دے لال دا تصور لے کے ہاتھ چکے کہنے یا مصطفیٰ خیر و ورا آقا تیرے کئیاں بندیاں نے سمجھیا کیمرا تھے ادھر ہو گیا کیمرے دی نظر ساڈے والا نہیں اللہ دی قسم کیمرے دی نظر تیرے وال ہوے یا نہ ہوے پر پیر بخاری دی نظر تیرے وال یا مصطفیٰ خیر ال تیرے جیا انج نہیں دیکھو ساڈے پیٹی برا ساڈے پیران نے بڑے پرانے محبت کرن والے نے قاری ناظر حسین صاحب تے جتھے علماء انج پڑھدے نے پے تے تواڈے ذوق دا عالم کی ہوے گا اچھا انج کر لینے ہاں ایتھوں لے کے جی حاجی ناظر حسین صاحب اے اول تو لے کے آخر بندے تک صدات میرے واسطے دعا کرن گے باقی ہاتھ بلند کرن گے تے جی اے بھی ہاتھ چکن تے انج چکن گے تاکہ میرے لئی دعا ہو جائے شروع بندے تو لے کے آخری بندے تک مینوں سنان واسطے نہیں صدات دے نانا جان نو سنان واسطے کہنا ہے آکھنا یا مصطفیٰ خیر ورا آقا تیرے سینے ٹھنڈ پے گئی اللہ تھوڑی زباناں نو سلامت رکھے میں دعا کرنا مولا ایتھے تے بزرگاں وی ہاتھ بلند کیتے ہوئے نے رب العالمین جدوں ساڈی موت دا ویلہ آ جائے اکھاں دے سامنے سورت محمدی آیا جائے زبان تے کلمہ طیبہ آیا جائے مولا جدوں قبر وچ جائیے فرشتے پوچھے اس ہنسی دے بارے کی اندر آئے اسایا کھنے فرشتے او کی پوچھ دے او جڑے بجو دی نسل دے قدمہ وچ بے کے تاجدار ڈنگیا شریف دے آسانے پہ بے کے اتھے بھی کھیندے رہے آو کملی والے آ تیرا جوڑی کوئی نہیں تیرے جیسا ہور کوئی نہیں اج بھی اسی قبر وچ نبی دے پیر پھڑائیں گے نالے اچھی اچھی اتھے بھی یہی پڑھائیں گے یا مصطفیٰ
تیرے دیا تسا پورا زور لا کے کہنا کوئی نہیں آقا تیرے دیا ٹھنڈ پا دیتی میرا دل کردا میں موڈ تو شروع ہو جائے ہوں ذوق کے چاہے ہو آقا تیرے دیا آقا تیرے دیا کنو یا مصطفیٰ کہنا قرآن والا کم میں محمد عربی دے فرمان والا کم میں قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والقرآن الحمید بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قم فانذر وربك فكبر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا من ربك وإلا تفعل فما بلغت رسالته يا نبي كان قرآن ولا كم يا رسول كان قرآن ولا كم پھر کیوں نہ یا کھا يا مصطفى تھوڑے پیچھے ہو پیچھے ہو چلو کچھ بندے لمکے لمکے نے بیچارے تے مینوں تھوڑے تے گلا کوئی نہیں ویسے جڑا کوئی سواری نہ لمکیا ہوئے جتھے بس پہنچے او بھی اوتھے اپڑ جاندا سیٹاں والے بھی اپڑ جاندے تے جڑے لمکے لمکے ہو مدینے تے کٹھے ہی اپڑ جانا ہے نا ہاں جنہ مدینے جانا ہو بولیا جائے یا مصطفیٰ سلامت رہو اے جڑے میرے بھائی کھڑے نے وہ بھی ہاتھ بلند کر رہے نے مل کے یا مصطفیٰ خیر ورا آقا تیرے یا مصطفیٰ تے یا رسول کہنا اے سنیا دا یقین دے قسم رب ذوالجلال دی پیر بخاری دے آستانے تے بیٹھنے والے ہو انہاں لفظاں نوں زبان تے سجا لو پھبا لو جنہاں یا رسول اللہ
دکھا لے گا محشر دے میدان وچ وی کم آئے گا۔ علامہ طاہر ریاض صاحب کہہ رہے سن شیر دے مطابق تقریر کرے آجے، میں حدیث پاک پڑھوں سینے وچ جگہ عطا کرے آجے۔ میرے نبی فرمایا محشر دا میدان ہونا ہے، نفسا نفسی دا عالم ہونا ہے، کسے نو پسینہ ٹخنیا تک آ جانا ہے، کسے نو گٹھنیا تک آ جانا ہے، کسے نو تحت سرلا کسے نو فوق سرلا، کوئی پورا پسینے دیا لگاما ہوئے گا۔ اس ویلے میری سرکار فرما لینے، اللہ فرشتیاں نو حکم فرمائے گا، فرشتے جی مولا جہنم نو زنجیرا پا کے میدان محشر ول لے کے آؤ۔ پھر جدو جہنم نیڑے نیڑے آئے گی حضور فرما دینے، کچھ میرے غلام محشر دے میدان جہنم نو دیا وے کھڑ گئے تے آکھن گئے یا محمد گوڈیاں دے بل ڈگ جان گے، آکھن گئے یا محمد آہو یا احمد آہو۔ قبلہ پیر سید احمد رضا شاہ صاحب دامت برکاتہ ملالیا جانشین پیر بخاری تشریف فرمانے، جڑا جملہ کہن لگا خدا دی قسمیں تواڈے سینے وچ کیڑا کوئی پتھر دا دل لے، سنو گے زبانوں اگر سبحان اللہ نہ نکلیا دل دی ہوک وچوں نکل جائے گا سبحان اللہ۔ اوے جنے او دل کہنا یا محمد یار سول اللہ مدد کرے آج۔ اللہ ہو گنی حضرات محترم، میں جنہ دی اکھاں وچوں اتھرو آ گئے دل کر دینا دیا پیشانیاں دے بوسے لویے۔ حضور کریم فرما دے جس ویلے میں آواں گا تے روندے ہون گے، آکھاں گا روندے ہو پے جی سونے، او فرمایا میرے ہوندے ہیں۔ ہائے ہائے ساڈا بیڑا پار تے لانا ہے نا سرکار نے، او میرے ہوندے ہیں جی آقا جنم نیڑے پئی آوندی۔ نکی گل کرا، حضور فرمایا اچھا جنم نیڑے آ رہی ہے جی حضور۔ حضور تھوڑے جنم دیدا ہون گے، جبریل آئے گا کہے گا سونے پانی لے لو، حضور اپنے ید اللہ والا ہاتھ وہ چلو بنا گے تو پانی رکھن گے، انج کر کے جہنم اتنے سٹن گے، جہنم 500 سال کی مسافت سے دور چلی جائے گی۔ ایک روایت 100 سال کی مسافت سے دور چلی جائے گی صاحب، 500 سال کی مسافت۔ پانی دے قطرے ڈگے خوش ہو جان گے، غلامہ نے مصطفیٰ اسی نہیں آندے رہے، حضور نے بیڑا پار کر دینا، اسی نہیں کہیں دے رہے حضور بچا لین گے، آگے نے نا آقا۔ ہائے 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 حضور آگے، اند کر کے چادر دی بکل مار کے حضور تشریف لے آ رہے ہیں۔ ہر نظر کا پٹھے گی محشر کا نقشہ بدل جائے گا۔ حضور بچا لیں گے صاحبو، یقیناً جتنے بھی احباب تشریف فرماؤ اے کوئی غلو نہیں، الحمدللہ میں پیر بخاری دی ظاہری حیاتی اندر بھی حاضر اندر یہاں تے ایتھے میں 3-3 گھنٹے آپ دے قرب وچ بیٹھنا تے ویکھنا کیویں دکھی آوندے نے تے اے پیرے بخاری دکھاں نو دور کرنے ہے۔ ہن اگوں
جانشین پیر بخاری کئیاں سمجھیا پتہ نہیں کی بنے گا میں بنے گا کہ ویندے نہیں پے نہ بولو کہ تمہیں نظر نہ لگ جائے میں کہ ویندے نہیں پے بارش بڑی ہے بڑی بارش میں بھی جدوں آیا نا تو مینوں بھی نزول ہویا ہے اوندیاں اوندیاں کوئی ایک شعر میں لکھیا ہے تھوڑا تھوڑا تر دینا بنوائی ہے میں ہور پیا لاندا سا یہ نہ آخیا نہیں انج کر کے لاؤ آتا تھا پیا تو اسی بھی سوچیا کہ بارش بڑی تیز پی ہوں پتا نہیں اتنے ہوں کوئی چار جی رلن گے بھی کہ نہیں پر تھوڑی عاشقی تو بھی قربان جائیے تو سا کیا پیر ہے بخاری دے مزار سے بارش آ سکتی ہے تو دیوانہ کیوں نہیں آ سکتا ڈڑ کے کہہ لو سارے سبحان اللہ آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر ہے آج اور سے پیر اے تے سارے نو یاد ہے نا تا ہی تے آئے ہو آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر ہے آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر بخاری ہے رحمتوں کی بارش جاری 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 ہے آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر بخاری ایک منٹ بٹی صاحب یہ تمہانوں یاد ہو گیا نا آج اور سے پیرے تمہانوں کو پوچھے کیوں آئے آخو آج اور سے پیرے بخاری یاد ہے جی ہوں نہ پڑھو تو میں سمجھا گے ڈنڈی پہ مار دے این کو آواز نال پڑھنا ہے کہ تواڈے کان تواڈی آواز نو آپ سن لیں آج اور سے پیر بخاری ہے آج اور سے پیر جیو بابا جی ماشاءاللہ بزرگ ہاتھ چک لے پیر بخاری دا ہر مرید ہاتھ بلند کر کے رکھے گا آج اور سے پیر بخاری ہے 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 رحمتوں کی بارش جاری ہے رحمتوں کی بارش جاری ہے دیکھو آئی ان کی سواری ہے سبحان اللہ اے پیر سید دو میں ہاتھ کھڑے کر کے گاجور کے نعرہ لاؤ نعرہ رسالت یا رسول اچھا پیر سید احمد حسن ثانی سرکار اے جدو آئے نا ایک کرنٹ آیا ہے آئے ہائے ہائے وہ جدا ثانی آوے تے کرنٹ آن دے تے جدو آپ آوے آئے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ تے پیر سید احمد حسن ثانی دامت برکات ملالیہ و دامت ذلہو حفظ اللہ تعالی ایک لمحے بات نے میرے ذہن چاہیے خیال آیا ہے میں ہے شاعری نالے سید تو انہوں پتہ ہے نا سونا ہوں دے تے میں ہے شاعری سونے بھی بڑے ہیں تے اینے بندے پہ وین دین کیتے نظر نہ لگ جائے میں کہو تے آپ نظر لاندے نہیں ایسی نظر جے تے نال نظر لگ جائے تے بندے دا بیڑا پار ہو جاتا ہے میں ہے کوئی گل نہیں اچھا اے سید احمد حسن ثانی آپ تشریف لے آئے نے تے انجی لگیا ہے جی میں سواری آ گئی ڈٹ کے کہہ لو سارے سبحان اللہ دیکھو آئی ان کی سواری ہے دیکھو آئی ان کی سواری ہے دیکھو آئی ان کی سواری ہے پیر بخاری کی یہ رونق ساری ہے
پیرے بخاری کی رونق سارے ہے پیرے بخاری کی رونق سارے ہے آج اور سے پیرے بخاری ہے آج اور سے پیرے ری ہے آج اور سے پیرے بخاری ہے رحمتوں کی بارش جاری ہے رحمتوں کی اچھا تقریر میری گئی ہے موقع میرا دل کر دیا جنہیں بھی آئے ہو جنہیں بھی پیار کرنے والے ہو الفت رکھنے والے ہو اج مزار تے آئے ہیں اج رات نو اکھ لگ جائے تو پیرے بخاری دی زیارت ہو جائے ایتھے بیٹھا ہے وہ جنا سیالکوٹ دا میں نا نہیں لیندا اندر بیٹھے ہیں مینو سنا رہے سن تے قبلہ حضرت صاحب دا بھی بڑا عقیدت مند بڑے کہن لگا میں دو کو مہینے ہویا تے آیا نا صوبے دار شہباز صاحب وہ اکھن لگے آیا نا تے میری خواب وچ حضرت تشریف لے آئے بہت بڑی محفل سی کہندے نے میں ملیا تے فرماندے نے اسی اوتھے ہی ہنے ہاں تو آوندا ہی نہیں جڑی شے تینو دینی ہے آ کے لے تے جا نا ہائے ہائے مطلب اے وے جڑا بیٹھا ہے نا اچھا چھڈو یارو وڈے پیر تشریف فرمان ہے یہ اگر فار ایگزامپل کسی محفل پاک تے گئے نے تے چھوٹے پیر ہون تے عقل مند بندہ اندے انہاں نو آکھو پھوک مار لین تے دوجا بندہ سڑیا پجیا خشک آکھے اے دے کول کیوں پھوک مروانے او چھوٹا ہے وہ جڑا نا اچھا عقیدت مند پیار کرنے والا کہندا تینو سمجھ نہیں آئی ہے جڑا چھوٹا ہے نا او وڈیاں دے وچوں ہے ہائے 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 اے جڑا چھوٹا ہے نا وڈیاں دے او بولو بولو جڑا چھوٹا ہے وڈیاں دے ایک جملہ سماعت فرما لو او یارو عالم دا پتر عالم دین نہیں ہوندا ساجد دا پتر ساجد نہیں ہوندا عابد دا پتر عابد نہیں ہوندا قاری دا پتر قاری نہیں ہوندا مفسر دا پتر مفسر نہیں ہوندا مجدد دا بیٹا مجدد نہیں ہوندا مفسر دا بیٹا مفسر نہیں ہوندا اوئے قائد دا بیٹا قائد نہیں ہوندا اوئے سونے دا بیٹا اگوں سونا نہیں ہوندا اوئے نیک دا بیٹا اگوں کئی واری نیک نہیں ہوندا اللہ دی قسم سید دے ویلے وچ جدوں بچایا وے اونوں بنن دی لوڑ نہیں سید دا پتر سید ہوندا سید ہوندا ہے میرا دل کردا میں اپنے مرشد دے پیار پھڑا تے تیری میری عقیدے دی اکاسی ہو جائے دعا کریے نا کہ رات نو اکھ لگے تے پیرے بخاری دی زیارت ہوئے اکھ آمین میرے مرشد فرمایا اے تن میرا کھولا ایک کجا ہو اتنا ڈٹھیا مینو صبر نو آوے تے میں ہور اگیرے بجا ہو مرشد دا لکھ کروڑا